جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. بس ڪهڙا ڪيان انتظام قبوليا هن تو منهنجا سلام قبوليا هن تو منهنجا سلام. جي بسم الله آئين ڀلا صدقو وڃان. بس ڪهڙا ڪيان. جي ناظرين ڪرمپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جو اليڪشن ورڪ مهم قافلو ڪرمپور لاڙي تي پهتو. چيئرمين پاڪستان پيپلز پارٽي جي قافلي جو تنگواني P S 6 Pakistan peoples party جي نامزد اميدوار سردار مير محبوب علي خان بجراڻي، سردار زاده مير زياب علي خان بجراڻي، سردار زاده مير شيراز علي خان بجراڻي جي اڳواڻي ۾ پي پي ڪارڪنن شهرين علائقي واسين بجراڻي سردار جي مختلف برادرين جي راڄ جي ماڻهن گلن جي ورکا ڪري شانائتو استقبال ڪيو. جي ناظرين ڪرمپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا. پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جو اليڪشن ورڪ مهم قافلو ڪرمپور لاڙي تي پهتو جتي چيئرمين پاڪستان پيپلز پارٽي جي قافلي جو تنگواني P S 6 Pakistan peoples party جي نامزد اميدوار سردار مير محبوب علي خان بجاراڻي، سردار زاده مير زرياب علي خان بجاراڻي، سردار زاده مير شيراز علي خان بجاڻي جي اڳواڻي ۾ پي پي ڪارڪنن شهرين علائقي واسين بجاڻي سردار جي مختلف برادرين جي راڄ جي ماڻهن گلن جي ورکا ڪري شانائتو استقبال ڪيو. قافلي جي آمد جي موقعي تي ڪرمپور لاڙي وارو علائقو جيئي ڀٽو، جيئي محترمه بينظير ڀٽو، جيئي بلاول ڀٽو زرداري جي نعرن سان گونجي پيو. تنهن کان پوء پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جو اليڪشن ورڪ مهم قافلو ڪرمپور لاڙي کان غوثپور ۽ ڪنڌڪوٽ طرف روانو ٿي ويو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.